ہمارے ساتھ موجود ہیں وکلا ونگ کے رہنما ایڈووکیٹ اللہ داد خان جویا۔ ان سے موجودہ بجٹ کے حوالے سے ان کے خیالات جانتے ہیں۔ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں جھوک ٹی وی دا شکر گزار ہاں، جیندے توسط نال اج میں اپنے خیالات دا اظہار کریندا پیاں۔ اج دے مزدور دی 68 سال پہلے جیہڑی پوزیشن ہئی، اج وی اوہ پوزیشن ہے۔ ہک سرائیکی شاعر نے بڑا خوبصورت شعر آکھے، اوہ آہدے، پیراں دے وچ جتی کینی، گل وچ مانگویں کپڑے پا کے۔ پیراں دے وچ جتی کینی، گل وچ مانگویں کپڑے پا کے، بال غریب دا عید مناوے، یار امیر دے بال کھڈا کے۔ تے پتراں دھیاں کوں پالن لیوں پیو دے گردے توڑیں وک گئے، ماں کوں اج وی ملنا پوندے اٹا روز ادھارا چا کے۔ گزشتہ تاریخ دی طرح ایں دفعہ وی جیہڑا بجٹ ہئی، او مزدور دشمن بجٹ ہئی۔ اج دا مزدور تہاکوں کہیں ہسپتال دی لین اچ اپنے گردے وچیندا نظر آسی یا کہیں چوک دے اتے اپنے بال کوں برائے فروخت کریندا نظر آسی۔ لہذا میں امید کرینداں کہ جیہڑے ویلے سرائیکستان دے نوجوان، سرائیکستان دے رہنما، سرائیکستان ساڈے ایں وسیب دے جیہڑے بچے ہن، جوان ہن، خواتین ہن، بزرگ ہن، جیہڑے ویلے جاگسن، او انشاءاللہ ہک انقلاب پیدا کریسن۔ بہت شکریہ۔ جی، بہت شکریہ۔ ہمارے ساتھ موجود تھے وکلا ونگ کے رہنما ایڈووکیٹ اللہ داد خان جویا۔ جی، ہمارے ساتھ موجود ہیں ایس ڈی پی کی ٹاؤن کوآرڈینیٹر سائرہ زیدی۔ ان سے موجودہ بجٹ کے حوالے سے ان کے خیالات جانتے ہیں۔ جی سائرہ۔ السلام علیکم۔ جی ناظرین، مرداں دے نال نال خواتین وی اپنے شانہ بشانہ بجٹ دے حوالے دے نال سڑکاں تے روڈاں تے آ گئے۔ اور اساں خبر شامل کرینے پئے ہیں S D P, Saraikistan Democrat party دے سیکرٹریٹ دے وچ، جتھاں خواتین ونگ دے موجودگی دے وچ خواتین دا آکھنا کیا ہے، سنوینے تہاکوں خواتین دی اپنی زبانی کہ او کیا آہدن کہ بجٹ دے حوالے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا کیا لائحہ عمل ہے اور کیا آکھنا ہے۔